سلام كمية تصنحو زي خبركم من فتوات انتخاتاتلتي مدب سابوين بلاس لمون كم تلمودنا الساعة زحرنا يوم حاصرتن اواناون زبلنا يوم عالم لخ حبريتا حزنا لكم مزين لنا امونغو امريكان جرينلاندن بتمساسالي امونغو امريكان ايران انتفاتيرو زلو وطري سماي عريقولنا بفله امونغو امريكان ايران انتفاتيرو زلو وطري ابجاف كوينات بس حلو حدشت معبالتات سفحهم كاتسيلو ميركبو اسرائيل ملؤ مدلو عزازي مالله ايران ون قبر ملسن مخاب زي تفلالي متنقاطات اندازرقح التركبه كل عيرا ود معصوات سمع له زياده اتوتر سماي عريقول له انت هي مسل بصفحنا بكم كنبلينا لايك كومنت شير سبسكرايب ندغوركم نمدلاونا اسقع فصامه كتكتاتلو بتحتنا نعدم بريزيدنت أمريكا دونالد ترامب بزيكا جرينلاند أبتحت أمريكا مقانة كالي نجر كم زي قبل أفليتون مارك روبين دمها مسسة سلطنات الدنمارك ترخيبو بركة زبالو قداتون كم زمخرة سمع لهم بريزيدنت دونالد ترامب أب تروز سوشيال ميديوم أب زي صحاف وحدش ملأختين جرينلاند أمريكا نهجرا ودحنت وسانيت مقانة قليصة منهم ترامب اتي دسيتن أمريكا زد لأيكبل زي قلصة انتخونه نتي قلدن دم زي تبخالة زمناوي نامكل خال سرعة نمهناس مخوانون وسيقوم تغيصم اللهم أبي ملأختو وسيقو جرينلاند أبي تحت قزر أمريكا انتزيئاتهم اتوزئت تقبلنا زي بلو مخوانو أتنكي قلهم بقالي وقنا حلافي بيت صحفة قدات وصا أمريكا مارك روبين مقتل بريزيدنت فينسن مس منيستر قدات وصا دنمارك جرينلاندن أبي وايت هاوس تراخيبو كمز تزراربه اندات قلس يركب روبين ترامب نتادسيت كجزا كمز دالي ازي دما نتكالو ربحة أمريكا نيتون كم زي تقم أرديولهم سبب سلطان الدنماركن جرينلاندن بتقاراني جن جرينلاند نمشطا كم زي تقربن حزب جرينلاند مس الدنمارك خوصل كم تدلي بطريقة لهم وتحدران حيد الدنمارك أمريكا بزيدلتنا وتحدرا سقوم تكتوسدلنا تخليا زبل سقات انداقلسو يركبهم ترامب جن ناتقو داي بسلام انت زي تفتحهم كالي أمارات ستات مالتون وتحدرا حيل حاوسم كتكم زخلل عدل كم زلو توكي ماميم از ጉዳይ አመንጎ አሜሪካን አውሮፓን ከቤት ዝተፋለ ወጥሪ ፈጢሩ ይርከብ أمريكا كابزخونة عرب حجرات تلعيلة أنت تقعتنا نتزوبا مولو كنند دوينا كتبل إيرانات انقيقام أب ما خلا مبرع زلو واتحاد راوتري نابزي تسبي بركي يدي باب زل الوان أمريكا أبز تفلاليا حجرات عرب زركب واتحادرات بخبرت نفر تخوينات ناب كاروت بوتات السقاقر تركب أز سقوم تزي أمريكا نزل على كوينات تدالو كمزلنا زرقا قزيو اندا تفخلو لزركب كوينم بفلاي كابناي إيران مدقع تقالعت زخونو معسكرات واتحادرات بادو تقبر مهلوايو زي تقلص مزي تتحيزو اب سعود عرب زركب امباسي امريكا زيغاتاتو زل على تنقا خغورو زي تنقا خوينم أمريكا كاب سعودي تلعيلها متقعت انتفنيا إيران بتمساسالي سعود وشت زركبو إعلامات أمريكا كتتقع تخليا زبل سقات كمزلو تقاليصلهم بتخالي شنق دما حيلتات مكلخال إيرانن فولي سراويت إسلاماوي ساوران نايكوينات فيشكا يصبه كمزلو تقاليصلهم حيل أيرن ناي ميسائل كفلتات اتهاجر نمتقعتات نمكلخال دلو كخونو تأزاستو خايبو ملو زبل حبريتا زوص انتخون أمريكا بوغنا هاجرات أوروبا أفز متقعتين حبيران كساتفا وسان حبريتان سليان هيفا كمزلاك في التخايل لهم إيران بوغنا أمريكا كابزخون يخون عرب حاجر تلعيلة انت تقعتني نتزوبا مولو كمتنددو بمقلاص ترير متنقاطا زولتو مقلاص زرقي حلم أفو قبعي بارلما إيران محمد باقيري أبزو قد أبزرقو مقلاصي حاجرم نتدفع أمريكا زخونه ما أخلع مبرق نمعنو ملؤ مدلوا كم زودت أطنقي قملو بسنك إز سقات زيدما أمريكا هندن كالوت حاجراتن زيغاتاتن بقصبت كاب إيران كوص يصوع كم زلو استقلص انتخون عب منغو زخول زوطري عطقات كرد بإيراق أبيلو مهمت قاعتن مفصم زغورو زلو منقصاص بسليا تركي تنقحلو حبريتان إيران بمحلاف تمتقعتي كمكات كم تجبرون تدغيسلهم تركن روسيان بوغن أمريكان إسرائيلن زوطا وصلو متقعتي نزوفا ما أخلاي مبرق نابز قدد عنوت كم زمرحية انقا
ከም ዘለዋ ይስተሰምዐ ስሞም ክግለጹ ዘይደለዩ ላዕለወ ሰበስልጣን ኣውሮፓ ከም ዝሓበርዎ ድማ እቲ መጥቃዕቲ ኣብ ውሽጢ ዝመጽእ ዘሎ 24 ሰዓታት ክፍጸም ከም ዝኽእል ምጥቃሶም ተሓቢሩሎም ኣብዚ ሕዚ ሰዓት ዓበይቲ ሚድያታት ዓለምና ብሰፊሑ ዝዘራረብሉ ዘለዉ ቀንዲ ኣጀንዳ ኮይኑ ከም ዝርከብ እውን ክፍለጥ ተኻኢሉሎም እዚ ከምዚሉ እንዳሃለወ ኣብ ኢየሩሳሌም ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ሎሚ ሐሙስ ንጉሆ ኣብ ዘውፅኦ መግለፂ ናብ እስራኤል ክገሹ ንዝሓሰቡ ዜጋታት ኣሜሪካ ዝለዓለ ጥንቃቐ ክገብሩ ፃውዒት ምቕራቡ ተገሊጹሎም ናይዚ መጠንቀቕታ መበገሲ ድማ ኣብ ዝቕንያተ ኣብቲ ዞባ ኣንፅላሊ ዘሎ ከቢድ ወጥሪ ኣብ ግምት ብምእታውን ኣብ ኢራን ዝቕፅል ዘሎ ህዝባዊ ተቃውሞ ናብ ካሊእ ኩናት ከሰጋገር ዝኽእለሉ ዕድል ብምህላው ምዃኑ እንዳተገመተ ይርከብ እቲ መጠንቀቕታ ካብ ሓፈሻዊ ዝለዓለ ደረጃ ንቕሓትን ድልውነትን ንዜጋታት ኣሜሪካ ኣብ እስራኤል ሓሊፉ ዝኾነ ፍሉይ መምርሒ ዝሓዘ ኣይኮነን ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ኮመንዌልዝ ልምዓት ዓባይ ብሪታንያ እውን ብሰንኪ እቲ ዞባዊ ወጥሪ ንዜጋታቱ መጠንቀቕታ ከም ዘውፅዮ ዝተገለጸ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ህንዲ እውን ተመሳሳሊ መግለፂ ዘርግሐ እንትኸውን ኣብ ኢራን ዝርከቡ ዜጋታቱ ብቁልጡፍ ክወፁ ፃውዒት ኣቕሪቡሎም ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ህንዲ ኣብ ዝዘርግሖ መግለፂ ኣብ ኢራን ኣስታት 10,000 ዝኾኑ ዜጋታት ህንዲ ከም ዘለዉ ጠቂሙ እዩ ኣብ ቴሄራን ዝርከብ ኤምባሲ ህንዲ ኣብ ማሕበራዊ መራኸቢታቱ ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ኢራን ዝርከቡ ዜጋታት ህንዲ ማለት እውን ተምሃሮ ፈለስቲን ንግዳውያን በጻሕቲ ካብ ኢራን ብዘሎ መጓዓዚ ኣቢሎም ክወፁ ይመክር ክብል ምክሪ ሓሳቡ ከም ዝለገሰ ክፍለጥ ተኻኢሉሎም ኢራን ንጸልእታ እስራኤልን ኣሜሪካን ብወሳኒ ምላሽ ክትህብ ድልውቲ ምዃና ኣዛዚ እስላማዊ ሓለዋ ሳውራ ኢራን ገሊጹሎም ሓላዊ ሳውራ ኢራን ኣብ እዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዘርግሖ መግለፂ ንጌጋ ቅማረ ጸልእቲ ብወሳኒ ምላሽ ንምሃብ ኣብ ዝለዓለ ጠርዙ በፂሑ ከም ዘሎ ኣብ መስኮት ቴሌቪዥን እቲ ሃገር ቀሪቡ ገሊጹሎም ኣዛዚ ሓላዋ ሳውራ ዝኾነ መሐመድ ፑከር ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዘርግሖ መግለፂ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ቀተልቲ መንእሰይ ኢራን እዮም ክብል እውን ብጥሪ ክነቅፍ ተራኢሎም ይኹን እምበር ሕዚ ዝወጽ ሓድሽ ሓበሬታ ከም ዘመላኽቶ ዝተፈላለዩ ሃገራት ዜጋታትን ካብ ኢራን ክወጻ መጠንቀቕታ እንትሕልፉ ኢራን ግን ንኽላ ኣየራ ብምዕፃው በረራታት ጠጠው ክብሉ እገዳ ገይራላ ኢራን ሎማዓንቲ ኣጋዊ ጋሕታ ብዘርግሕቶ ሓድሽ መግለፂ ክላ ኣየራ ሙሉእ ንሙሉእ ከም ዝዓፀወቶን በረራታት እውን ሙሉእ ንሙሉእ ከም ዝተኣገደ ዝገለጸት እንትትከውን ብርክት ዝበሉ ናይ ዝተፈላለዩ ሃገራት ካብ ኢራን ንምውፃእ ዝተለምዎ መገሻ እውን ዕንቅፋት ከም ዝገጠሞ እንዳተገለጸ ይርከብ مز ጉዳይ ተታሒዙ ኣብ ዝቕጽሉ 24 ሰዓታት ተጽቢት ዝግበረሎም ጉዳያት ብምባል ብዓበይቲ ማዕከናት ዜና ዓለምና ዝዝርግሑ ዘሎ ሓበሬታ ክነካፍለኩም ኣሜሪካ ኣብ ዝቕጽሉ 24 ሰዓታት ንኢራን ከተጥቃዕ ከም እትኽእል እንዳተገመተ ዝርከብ እንትኸውን ሓይሊ ባሕሪ ኣሜሪካ መርከብ ጽዕነት ነፈርቲ ዝኾነት USS ቴዎዶር ሮዝቨልት እውን ኣብ ቀይሕ ባሕር ክትኣቱ ከም እትኽእል ግምታት እንዳመላኸቱ ይርከቡ መዚ ብዝተኣሳሰር ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ሎም ምሸት ኣብ ማእከል مفرقه ናብ استراتيجيكاዊ ቦታታት ሰለስተ መጥፋእቲ ሚሳኤል ከም ዘዋፈረ ኣፍሊጡ እዩ እዘን ዘመናውያን ወተሃደራውያን መራኸብ ናይ ኣየር ምክልኻል ስርዓትን ናይ ነዊሕ ርሕቀት ቶምሃውክ ሚሳኤላት ዝተዓጠቑ ምዃነን ተገሊጹሉ ኢራን በተደጋጋሚ ብዋሽንግተን እንተዳ መጥቃዕቲ ተፈጺሞ ወተሃደራዊ ማዕስከራት ኣሜሪካ ክትወጥቅዕ ምዃና ዝገለጸት እንትትከውን ከም ውጽኢቱ ድማ ኣብ መላእ ማእከላይ መብረቕ ዘይተለመደ ወተሃደራዊ ምንቅስቃስ ክካየድ ከም ዝኽእል እውን እንዳተገመተ
ይርከብ ኢራን ኣብ ማእከላይ ምብራቅ ዝርከቡ ወተሃደራውያን ማዓስከራት ኣሜሪካ ብፍላይ ድማ ኣብ ኢራቅን ሶርያን ዝርከቡ ወተሃደራውያን ማዓስከራት ንምጥቃም ዝሓሰበቶም መደባት ከም ዝዛዘመትን ኣብ ዝኾነ እዋን እቲ መጥቃዕቲ ክትፍጽም ከም እትኽእል እውን እንዳተገመተ ይርከብ ሩስያ ምስ ኢራን ዝገበረቶ ስምምዕነት ክትቅጽሎ ምዃና ኣረጋጊጻ እኳ እንተኾነት ካብ ቃላት ንላዕሊ ግን ክትሰግር ከም ዘይትኽእል እውን ይግመት ስዑድ ዓረብ ንኢራን ኣብ ዝኾነ ይኹን ወተሃደራዊ መጥቃዕቲ ከም ዘይትሳተፍን መሬታን ክለኣየራን ኣብ ልዕሊ ኢራን ንዝፍጸሙ መጥቃዕትታት ከም ዝዓጽወት ኣረጋጊጻ ኣላ እንተኾነ ግን ቃላ ክትፍጽም ወዲያ ዝብል ሕቶ ኣብ ሕቶ ምልክት ኣትዩሎም ኣሜሪካን ብሪታንያን ኣብ ዝሕዚ እዋን ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተፈጢሩ ዘሎ ከቢድ ስጋት ዝፈጠረ ወጥሪ ኣብ ዝለዓለ ብርኪ በፂሑ ኣብ ዝርከበሉ እዋን ኣባላተንን ሰራዊተንን ኣብ ቀጠር ካብ ዝርከቡ ወተሃደራዊ ማዓስከር የውፃእ ከም ዘለዋ ዝተጠቐሰ እንትኸውን እዚ ወተሃደራዊ ምንቅስቃስ ኣንጻር ኢራን ዝግበር መጥቃዕቲ ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል እውን ኣብ ዝቐፀሉ 24 ሰዓት ክረኣዩ ዝኽእሉ ሓደሽቲ ምዕባለታት ብዝብል ኣብ ዝዝርግሑ ዘሎ ሓበሬታ እንዳተጠቆመ ይርከብ